اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وبالحق انزلناه وبالحق نزل وما ارسلناك الا مبشرا ونذيرا وقرآنا فرقناه لتقرأه على الناس على مكث ونزلناه تنزيلا۔ وقرآنا فرقناه لتقرأه على الناس على مكث ونزلناه تنزيلا۔ قل آمنوا به أو لا تؤمنوا إن الذين أوتوا العلم من قبله إذا يتلى عليهم يخرون للأذقان سجدا ويقولون سبحان ربنا إن كان وعد ربنا لمفعولا ويخرون للأذقان يبكون ويزيدهم خشوعا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ ملوکیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں، قرآن ءَ بچارے، وبالحق انزلناه۔ وانکہ من قرآن ءَ را برحق ءُ ثابتیں حکم ءُ فرمان ءُ عمل ءُ عقیدہ داتا ءُ نازل کرتا۔ وبالحق نزل، ءُ قرآن اہتا گوں ہنچیں فرمان ءُ دستور ءُ ثابتیں حکماں کہ انسان ءِ چاگرد ءِ دارگ ءِ خاطرا آیانا مٹ ءُ جوڑہ ءُ جواب نیست۔ عدل، انصاف ءُ خیرواہی، درگزری۔ اولی بالحق انزلنا، اللہ ءِ وحدانیت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ اطاعت، قیامت ءُ آخرت ءِ تیاری، نیک ءُ نیکینانی گورا ترغیب، امر ءُ نہی، اے چیز۔ ءُ پدا عدل ءُ انصاف، ءُ راج پہازی، انسان دوستی، چاگرد پہازی، اے چیز زرتگ انت ءُ قرآن نازل کرتگ۔ وما ارسلناك الا مبشرا ونذيرا۔ او محمد صلی اللہ علیہ وسلم، تو کہ نازل کنگ بوتگ ئے، تئی چہ جہت، چہ حیثیت ءُ بستار ءُ مقامی تئی؟ مبشرا ونذيرا۔ مستاگی دیوک، کلاگ گروک نہ۔ مستاگی دیوک ہما چیزانی کہ اے کارا کہ کنے، اے پیم بیت۔ ایمان ءُ عمل صالح، اللہ ءِ دین ءِ سرا روگ، دنیا ءِ سربلندی ءُ آخرت ءِ سعادت۔ اے مستاگی تو دے ءُ اے پیم بیت کسے کہ اے پیم بکن۔ ونذيرا، ڈاہ دیوک ئے ہما مردمانا کہ اگر شرک ءُ کفر ءُ اللہ ءِ نافرمانی آیانی زندگی ءِ مقصد انت، گڑا جہنم ءُ آخرت ءِ دائمی تباہی پر آیاں تیار انت۔ تئی حیثیت ہمیش۔ دوستا منوکا پہ خیرواہی مستاگی دیئے، نہ منوکا پہ خیرواہی ڈاہ دیئے، لوٹے کہ آ چہ اے تباہیاں برکی، امان بہ بی۔ ءُ اے قرآن نازل کرت تئی سرا، لتقرأه على الناس على مكث، تاکہ تو ایشرا مردمانی دیما بوانے پہ گیشناکی ءُ پہ تلپچی ءُ تالانی ءُ آئی حکمانی گیش ءُ گیوار۔ اللہ چی گوشی؟ مردمانا یک چیزے پیٹینے ءُ گوشے۔ ونزلناه تنزيلا، ءُ اے قرآن ما ایر آورتا پہ گوم ءُ گیگ۔ 23 سال وقت گوستا چہ ایشی پورا بوگا۔ چہ اقرأ باسم ربك الذي خلق کہ اولی وحی ببیت تا آخری کہ فرض کن سورہ نصر ببی، سورتانی جہتا یا قرآن کریم ءِ ہما آیت کہ الیوم اکملت لکم دینکم الی آخر۔ تو وتی اے امتیاں بگوش، قریشاں، مشرکاں، منافقاں، یہودیاں، درینانا شریا بگو، دل ءِ گوشاں پچ کنے تو گوش بدارے۔ آمنوا او لا تؤمنوا، ایمان کارت شر ءُ نیارت شر، شمے مرضی، لیکن ہستاں ہنچیں مردم، ان الذين اوتوا العلم من قبله، چہ قرآن آیگا و پیسر ہما کسانا کہ قرآن نزول بابتا علم گون بوتا، علمش رستا، یعنی اہل کتاب۔ چہ اہل کتابا ہستا ہنچیں مردم، اذا یتلی علیہم آیات، اذا یتلی علیہم، وقتی قرآن آنی دیما وانگ بی، یخرون للاذقان سجدا، آ دیم پہ چیر سجدہ حالتا کہ ما انچو پیش کنن دمانا سر بہ سجود با کہ سبحان اللہ۔ اے ہما چیزے کہ اللہ ہمارا وعدہ داتا تھی، وہ عہد بو، بس عیش کنے۔ ورقہ بن نوفل، عبداللہ بن سلام و بقول امام بخاری رحمۃ اللہ ابن ناطور، اے ہما اتن کہ ایشان ہنچو کہ حالا گپت، ایشان اسلام قبول کو۔ مخصوصاً عبداللہ بن سلام رضی اللہ عنہ و پورا یہودیت و یہودیانی مذہبی سلطنت پہکیں ہست و نیست ختم کرت و ثابتی کرت کہ حق محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ سر پہ سجدہ یا کپنت، و یقولون سبحان ربنا ان کان وعد ربنا لمفعولا۔ بے عیب انت مئے پروردگار۔ بے شک مئے رب وعدہ بوتگیں گپاں۔ یعنی کہ نوکی بارے بان نہ، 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 اب بوتگی نہ۔ یعنی وجود شما گندت یک روچے۔ و یخرون للاذقان یبکون، کپنت دیم پہ چیر سجدہ حالتا و گریوان، وتی کمیا ماران، وتی پہ شکر گریوان، پہ ترس گریوان۔ یک گریوگی بھی انسان پہ شکر ادا کنگا کہ اللہ تی مہربانی کہ تو ایک کتاب پہ ما نازل کو، ہمیں کتاب برکت ما چہ اندازہ شرفدار بوتیں، چہ اندازہ ما اے دنیا تہا سربلند بیں گو ہمیں کتاب برکتا، و چہ اندازہ آخرت ہمیں واسطہ تی رحمتانی در و دروازگ پچ باں۔ و یزیدہم خشوعا، اے کتاب آیانی خدا پرستی و عاجزی گیش ودی، گیشتر خدای عبادت و بندگی تہا عاجزی پیش دار۔ شما ایمان کارے یا نیارے، اے پہ میں مردم ہستاں پیدا جو مرضی۔ گندے کہ اللہ وتی اے بندیانا فتح دات، اللہ آ روچ آورتن، قرآن و اہل قرآن سربلند و سرفراز بوتن تا قیامت۔ قرآن اللہ کلمہ، فرمانی کو، وکلمۃ اللہ ہی العلیا، اللہ کلام و اللہ کلمہ ہمیشہ بلند و بالا ہیں۔ دنیا ایک کنڈ تنا کنڈا اللہ اکبر، اللہ اکبر توار بند نبی۔ جاہی پیسر، جاہی رند، جاہی وقفہ، جاہی کم کے پشتر توار رو، تاکہ آ کنڈ خلاص بھی چی کر پدر۔ اش انت کلمۃ اللہ کہ ہمیشہ سربلند و سرفراز ہیں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔